جی، ٹھیک۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ پروردگار اللہ، اپݨی عظمت دا واسطہ ای، اپݨی جلال دا واسطہ ای، اپݨی ربوبیت دا واسطہ ای، محمد و آل محمد دے طیب و طاہر گھرانے دی عظمت دا واسطہ ای، روز جمعہ دی عظمت دا واسطہ ای، جتنے ہتھ زوال دے وقت تیݙی بارگاہ عظیم اچ اٹھے ہن، دعاواں کوں قبول فرما، منظور فرما، اجر عظیم عنایت فرما، ساݙا خاتمہ بالایمان فرما، ساݙا خاتمہ بالخیر فرما، ساکوں محمد و آل محمد دے نقش قدم تے چلݨ دی توفیق عنایت فرما۔ استاذ العلماء دے مزید درجات کوں عالی و متعالی فرما۔ کریم اللہ، اپݨی عظمت دا واسطہ ای، اس ادارے کوں ہمیشہ کامیابیاں نصیب فرما۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے عقیدت دے نال بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، أبدع الأفلاك والأرضين. ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد. قال الله تبارك وتعالى في شأن محمد: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی اعظم دی عظمت تے صلوات۔ ثم الصلاة والسلام على إمام الأولياء والأوصياء والأشرفين وعلى ناصر شريعته وقاضي دينه ومنفذ أحكامه ومنجز وعده المروج للإيمان والمدمر أهل الكفر والفسوق والعصيان، مولانا ومولى الثقلين أمير المؤمنين، صلوات۔ ثم الصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلى حسين الغريب المظلوم المقتول المذبوح من القفا في الكربلاء، في الكربلاء يوم عاشوراء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب۔ قبلہ صاحب مصائب دے چند جملے پڑھدے پئے ہن، میں ݙو جملے پڑھݨا چاہنداں۔ کیہو جیہاں لمحہ ہا جݙاں عبا نالوں پٹیاں جدا کھڑا۔ دھیاں کوں سامݨے ٻلہائے غریب، بھیݨاں کوں سامݨے ٻلہائے غریب۔ ابا نالوں پٹی جدا کر کے دھی دے سر تے مکھݨا رکھدے ہن۔ ول پٹیاں ٻنھدے ہن۔ دھی پچھے، بابا، پٹیاں کیوں ودے ٻنھدے؟ بابا، سر دیاں پٹیاں کیوں ودے ٻنھدے وے؟ آہدن، بیٹا، اگر مرد کوں بھڄݨا پئے ونڄے، اوندی دستار ڈھہہ ویندی ہے، اللہ نہ کرے میݙیاں عزت آلیاں دھیاں کوں بھڄݨا پئے۔ میں آہداں سر دے مکھݨے جوڑ کے ٻدھ گھنو، آندی پئی اے یارھیں دی رات۔ أما بعد، فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم، أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون۔ صلوات۔ خداوند عالم بحق محمد و آل محمد ساݙے انہاں عظیم لمحات کوں اپݨی عظیم بارگاہ اچ قبول و منظور فرماوے اور اجر عظیم عنایت فرماوے۔ مومنین، وقت بڑا قلیل ہے، زوال دا وقت تھیوݨ آلا ہے، روز جمعہ ہے، جو پیغمبر اکرم جھئیں زبان اچوں الفاظ پئے نکلدن۔ اللہ اکبر۔ پیغمبر اکرم نے فرمایا، غریب او جیڑھا حج تے نہیں ونڄ سڳدا، 11 لکھ، 12 لکھ روپیہ نہیں لڳا سڳدا، فرمایا، اپݨے وطن تے، مسجد اچ، کہیں جگہ تے، کھلے آسمان تلے توں جمعہ ادا چا کر، میں پیغمبر پیا آہداں تیکوں حج اکبر دا ثواب مل ویسی۔ مومنین، جیڑھا میݙا ہدف، مشن، کوئی خطابت نہیں، ہک پیغام ݙیوݨ آیاں، بکھر تے لیے چوں چر کے ݙو جملے بیان کرݨا چاہنداں۔ اے اللہ دی کتاب وی جیڑھیاں ڄالاں دی زینت بݨی پئی اے، علماء، فقہاء، مراجع عظام ہر جگہ تے، کہیں ٹانگے دا سفر کیتا، کہیں خچر دا سفر کیتا، کہیں گھوڑے دا سفر کیتا، قطرہ قطرہ کتاباں، قطرہ قطرہ اے علم تیݙے واسطے آئے، تیݙی تے میݙی آزادی تے بدمعاشی واسطے نہیں آیا، ساکوں انسان بݨاوݨ آیا ہے۔ میں جیڑھی قرآن مجید دی آیہ مجیدہ دی تلاوت کیتی ہے، اوندا لب لباب، بھئی مومنین، 30 سپارے ہن قرآن مجید دے، 6666 آیات ہن۔ اے پورے دا پورا قرآن حیوان تے نازل نہیں تھیا، تئیں تے میں انسان تے نازل تھیا۔ حیوان صفت انسان کوں حقیقی معنی انسان بݨاوݨ آیا ہے قرآن۔ ایندا اڄ ہک جملہ، اگر ایندی ہک آیت تے تھوڑی جی توجہ کروں چا تاں ٻہوں وݙا لب لباب ہے۔ خداوند متعال خطاب کر کے پیا آہدے، أفحسبتم أنما خلقناکم عبثا وأنکم إلینا لا ترجعون۔ توں کیا سمجھیندیں؟ توں دنیا دے اتے عبث تے فضول پیدا تھئیں؟ وأنکم إلینا لا ترجعون، تے وت تئیں لوٹ کے میں اللہ کول نہیں آوݨا؟ میں پچھداں تیرے کول، مومنین، اگر پنجویں دا سٹوڈنٹ گفتگو پیا کرے، جتنی اوندی تعلیم ہوسی، اتنی اوندی زبان وچ اثر ہے۔ اگر میٹرک دا سٹوڈنٹ، اگر ایف اے دا، اگر بی اے دا، اگر ایم اے دا، اگر ماسٹر، اگر پروفیسر، اگر کوئی لیکچرر، جتنی تعلیم، جتنے اس دا معیار، اتنا اوندی زبان وچ۔ تے اگر گفتگو کرݨ والا امام ہووے، اگر گفتگو کرݨ والا امام ہووے، امام دی زبان، امام دی شخصیت، امام دی کلام کتنی پاور ہوسی۔ تے اگر گفتگو کرݨ والا سید الرسل زہرا دا بابا ہووے، انہاں دی زبان وچ کتنی وݙی طاقت اور پیغمبر اکرم دی فصاحت و بلاغت۔ مک ڳئی ہے قرآن مجید دی عظمت اگر بیان کرݨ والا خود رب العالمین ہووے۔ اور انسان کوں خطاب کر کے آکھے، اے بندہ، توں دنیا تے عبث نہیں آیا، فضول نہیں آیا۔ میں کیوں جو ہک موضوع بندی نہ کر سڳدا، 10 توں 15 منٹ مجلس آزاد وچ ہک پیغام پہنچاوݨا چاہنداں۔ ابو ذر کوئی معصوم نہیں، کمبر کوئی معصوم نہیں، میثم کوئی معصوم نہیں، زہیر بریر جیڑھا روز عاشور سید الشہداء، اللہ اکبر، روز عاشور سید الشہداء منبر تے کھڑ کے اساں آہدے ہیں، أین أین حبیب، أین أین زہیر، أین أین مسلم، اس واسطے آہدے ہیں جنہاں دا ناں حسین زندہ رکھے، اڄ منبر تے وی انہاں دا ناں زندہ پیا تھیندا ہے۔ انہاں دا ناں کیوں پیا چویندا ہے؟ تیݙا میݙا قبلہ یار شاہ صاحب اعلی اللہ مقامہ و نور مرقدہ، انہاں دا ناں کیوں پیا چویندا ہے؟ قبلہ گلاب علی شاہ صاحب دا ناں کیوں پیا چویندا ہے؟ الشیخ علامہ محمد حسین نجفی دا ناں اڄ کیوں پیا چویندا ہے؟ انہاں دیاں خدمات ایسیاں ہن۔ او بابا، پریشان نہ تھی، بھونکݨ آلے بھونکدن، سورج تے اثر نہیں تھیندا۔ توں اپݨا دین بیان کر، توں اپݨا مشن تے مقصد بیان کر، توں اپݨے ٹارگٹ آلے پاسے آ۔ تیݙا ہدف کیا ہے؟ تیݙا ہدف قرآن ہے، تیݙا ہدف علی ہے، تیݙا ہدف 14 معصومین ہن۔ کہیں اڄ دے جاہل دی تقریر دے اتے نہ ونڄ۔ اے سوشل میڈیا بھرا پئے، جیڑھا بندہ آندے اپݨی لغویات اور تفسیر بالرأی بیان کر کے ٹر ویندے۔ کہیں دی نہ سݨ، ڄالے دے وچوں چا قرآن پڑھ، قرآن ایسا رہنما ہیوی جیڑھا تیکوں کݙہیں غافل نہ تھیوݨ ݙیسی۔ الف لام میم ذالک الکتاب۔ او بھائی، میکوں پہچاݨو، میں کس واسطے نہ، میرے قبلہ غلام حسن جاڑا اعلی اللہ مقامہ قبلہ دی رحلت اور قبلہ دے اے ایام، میں قبلہ دے بارے جملہ پڑھݨا چاہنداں۔ فرمایا، کوئی سعودی عرب چوں خط لکھی، کوئی مصر چوں خط لکھی تے عربی چ ہووے، تیکوں عربی نہ آندی ہووے، توں اونہے کول ویسیں جیکوں عربی آندی ہے۔ فرمایا، اللہ دی ذات نے قرآن نازل کر کے تیکوں ایویں خالی نہیں چھوڑا، وارث قرآن عنایت فرمائے۔ وت اڳوں قبلہ آہدے رہندے ہن، او مشرق توں مغرب دیاں خبراں سݨدے ہیں، شمال توں جنوب دیاں خبراں سݨدے ہیں، کائنات دے ذرے ذرے دیاں خبراں سݨدے ہیں۔ کݙہیں اللہ کول ہی پچھئی، تیں جو خط بھیڄے، توں کیا آہدیں؟ خدا تیݙے کول کوئی ڈیمانڈ نہیں کیتی۔ اے سورج نہ فیوز تھیندا ہے، نہ مسمدا ہے، نہ ختم تھیندا ہے۔ انسان دے ہک بلب دے وچ کتنیاں تاراں، کتنے فیوز، کتنا کیا تھی سڳدے؟ او اول توں خداوند متعال نے روشن کیتا، روشن تھیندا پئے، غروب تھیندا پئے، نہ جلدا پئے، نہ خراب تھیندا پئے۔ توں خدا دے نظام کوں ݙیکھ، او کون ہے جیڑھا رب العالمین انسان کوں خطاب پیا کریندا؟ کہیں بندے نے امام زین العابدین تے سوال کیتا، مولا چن کیوں ہے، مولا سورج کیوں ہے؟ امام نے فرمایا، اللہ دی ذات نے سورج اس واسطے بݨائے، اے تیݙے باغات کوں پکیندے، چن اس واسطے بݨائے، تیݙے باغات دے وچ مٹھاس پیدا کریندا ہے۔ او سید الساجدین پئے آہدن، سبحان الذی تسمع انفاس الحیتان فی قعور البحار۔ میں سجاد کیوں اس رب دی تسبیح نہ کراں، جیڑھا سمندراں چ تیردیاں ہوئیاں مچھلیاں دے ساہ دی آواز وی سݨدا پیا ہے؟ تیݙا میݙا ہک ہدف ہے، تیݙا میݙا مشن ہے۔ فقط ݙو ݙیہاڑاں جلسہ ہا، بس سݨے تے ختم تھی ڳیا۔ نہیں، تیݙے میݙے کردار اچ تبدیلی ہووے۔ ایہو خدا آہدا پئے۔ ایہے قرآن مجید دے آیات دے وچ رب العالمین، کائنات دا رب وی آہدا ہے، اے بندہ، غافل نہ تھی، تیں مرݨے، کفن پاوݨے، قبر اچ ونڄݨے، اتھاں میݙے ݙو نمائندہ خاص کراماً کاتبین آ کے تیݙے تے سوال کریسن، من ربک، من دینک، من کتابک، من قبلتک۔ لیکن ساݙے ممبر دی صورت حال زار تے اے بݨ ڳئی ہے۔ امام سجاد زین العابدین دعائے ابو حمزہ ثمالی اچ پئے آہدن، ابکی، ابکی، لابکی، میں کیوں نہ روواں؟ سؤال منکر و نکیر ایاک، سؤال منکر و نکیر ایاک، میں قبر دی تنگی کوں، میں سؤال منکر نکیر توں۔ لیکن اڄ دا جاہل آ کے سارے دے سارے سوالاں کوں ختم پیا کریندے۔ تائیں جاہل دی مناں یا زین العابدین دی مناں؟ اول توں چا کے آخر تک خدا دی قسم انسان حیران تھی ویندے۔ سید الساجدین دی عبادت، مناجات، اور ہر امام دی، اور ساݙے کول اڄ کل جیڑھی ممبر تے صورتحال ہے، فقط امیر المومنین علی ابن ابی طالب دی ولادت شہادت دا پتہ ہے، سید الشہداء دی ولادت شہادت دا پتہ ہے، نہیں پتہ امام موسیٰ کاظم دی ولادت کݙݨ ہے، شہادت کݙݨ ہے۔ او بابا، اگر سید الشہداء دی جگہ تے اگر امام کاظم علیہ الصلوٰۃ والسلام ہوندے، سید اوہو کم انجام ݙیوے ہا جیڑھا سید الشہداء انجام ݙتا ہے۔ اور جیڑھا اڄ دے دور اچ ممبر تے آندا پئے، اپݨیاں لغویات، اپݨیاں ڳالھیں، اپݨے قصے بیان کر کے دین کوں تروڑ مروڑ کے، اور ناراض نہ تھیوے تاں ساݙیاں اڄ دیاں مجلساں وی چس تے رہ ڳئین۔ ہیں، تیں ویلے پتہ لڳسی جݙاں ذات احدیت انسان دے نال ڈائریکٹ کلام کریندی ہے قبر دے وچ، یا عبدی، او میݙا بندہ، وحیداً فریدا تیکوں کلہا سٹ کے ٹر ڳئن۔ یا عبدی وحیداً فریدا، میرا بندہ، تیکوں کلہا سٹ کے ٹر ڳئن۔ ہاں میݙا اللہ، میں تاں کلھا رہ ڳیاں، ایں کھݙے دے وچ کوئی نہیں میݙی مدد کوں آوݨ والا۔ اگر بندہ نیک ہووے، رب دی آواز آندی ہے، تئیں میݙے دین تے عمل کیتا ہا، اڄ وی تیݙے تے اتنیاں مہربانیاں کریساں، تیکوں ماء دی جھولی وی بھل ویسی۔ توں دین والے پاسے آ تاں سہی، توں مذہب اہل بیت علیہم السلام والے پاسے آ تاں سہی، توں قرآن مجید کوں چا تاں سہی۔ امام رضا غریب الغرباء والی خراسان پئے آہدن، اگر رزق اچ کمی ہے، اولاد کو نیوی، جائیداد کو نیوی، ہر پاسوں جنگ، فساد، جھڳڑا، ہر شے ہے، میں رضا تیکوں سند ݙیندا پیاں۔ 50 آیت قرآن دی توں پڑھ، رب گارنٹی پیا ݙیندے، ساریاں مشکلاں حل کریساں۔ اللہ اکبر، اللہ اکبر، یا رسول اللہ، زندہ باد، مردہ باد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لہذا مومنین، ساݙا ہک ہدف ہے، ساݙا ہک مشن ہے، ساݙا ہک مقصد ہے، جیڑھا امیر المومنین علی ابن ابی طالب دا عقیدہ ہے۔ ہر بندہ اڄ کل منبر تے آ کے جھڳڑ بازیاں اور ایسی ایسیاں گفتگو چپ کر کے سݨدے ہیں۔ نہیں، اے مصلحت ہے، کوئی مصلحت کوئی نہیں۔ توں قرآن مجید دیاں، او باطل تے کھڑ کے پکا تھیندا پئے، توں حق تے کھڑ کے پکا نہیں تھی سڳدا۔ او باطل تے محکم پیا تھیندے، تیکوں وت ابوذر منݨ دا کیڑھا فائدہ؟ قبلہ یار شاہ صاحب اعلی اللہ مقامہ، یقین کرے جملہ آہدے رہندے ہن، او شیطانا، ہائے ہائے ہائے، او شیطانا، نبیاں کول پتر کھسے نی، علی کول ابوذر کھس کے ݙکھا۔ کون ہے ابوذر؟ کون ہے مقداد؟ کون ہے کمبر؟ کیسا انہاں دا معیار ہا؟ قسم با خدا، رات دا وقت ہا تے امیر المومنین نے فرمایا، او نوف بقالی، بیدار ہیں یا نہیں؟ تلوار نیام وچوں کڈھ کے آہدا پئے، علی نال سماں تے ستا پیا ہوواں۔ ایسی عبادت، ایسی مناجات، وقت نہیں۔ لہذا مومنین، دین مذاق نہیں۔ علی دیاں دھیاں سر اچ نیزے جھلائن۔ زوال دا وقت ہے، قبولیت دا وقت ہے، رووݨ دا وقت ہے۔ قسم با خدا، خولی جیہاں ملعون آ تے زینب میدان کربلا اچ دوڑدی پئی ہئی۔ دین مذاق نہیں۔ قبلہ صاحب فرمیندے ہوندے ہن، اللہ اکبر، اے کوڑ مریندن۔ ہائے، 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 سبحان اللہ۔ اے کوڑ مریندن جو رات دے ٹائم کوں زینب کوں لٹا نے، آہدن چٹا ݙینہہ ہا۔ جݙاں زینب کوں لٹا نے، آپ دا ݙسا، شمر دا تازیانہ، خولی دا تازیانہ، علی دی دھی دوڑدی ودی ہئی۔ آہدی ودی ہئی، میݙا اللہ، تیݙی توحید میݙا پردہ۔ سبحان اللہ، میں ݙو جملے پڑھداں، جمعے دا وقت، زوال دا وقت، نماز دا وقت، نہ بھلیں قرآن کوں، نہ بھلیں نماز کوں، نہ بھلیں روزے کوں۔ میں ہک جملہ پڑھدا پیاں، کھڑی ہئی اتھاں جتھاں نہیں کھڑنا چاہیدا۔ یزید جیہاں کمینہ تخت تے ٻیٹھا ہا، سامݨے کھڑی ہئی زینب کبریٰ۔ سجاد ݙتے خطبہ، او لوگو، میݙے بابے دا ناں حسین ہے، جیکوں واہندے دریاواں دیاں کندھیاں تے مارا نے۔ جیویں کھڑی ہئی آہدے توں ٻہہ تھی، میں ݙسیندی آں حسین باغی نہ۔ آہدی ہے، او یزیدا، من عرفنی فقد عرفنی، جیرھے میکوں ڄاݨدے وے، ڄاݨدے وے، جیرھے نوے ڄاݨدے، میکوں پہچاݨو، انا غریبۃ و اسیرۃ، میں غریب سیدزادی، میں مسافر سیدزادی۔ اے لوگو، میݙے بھرا دا عمامہ لٹ گھدے، میݙے بھرا دی عبا لٹ گھدی نے، اتنا مارا نے، حسین دے سینے دیاں ہݙیاں کانڈنا۔ یا محمود بحق محمد المصطفیٰ، یا اعلیٰ بحق علی المرتضیٰ، یا فاطر بحق فاطمة الزہراء، یا محسن بحق الحسن المجتبیٰ، یا قدیم الاحسان بحق الحسین المظلوم علیہ السلام۔ میݙا اللہ، اپݨی عظمت دا واسطے، اپݨی جلال دا واسطے، مومنین دی اس عبادت عظیم کوں قبول فرما، اس دا اجر عظیم عنایت فرما۔ میݙا اللہ، جتنے مومنین مریض ہن، بحق سید الساجدین زین العابدین لباس عافیت عنایت فرما، خصوصاً و بالاخص ساݙے برادر محترم خواجہ عمران صاحب دی سس صاحبہ مریض ہن، کریم اللہ انہاں کوں لباس عافیت عنایت۔